الصعبة باقي نبدأ وطوع لي يا هوان الصعبة باقي نبدأ، طوع لي ذا البحر يسهل تقذافه، ما يعلى موجو يطوعني يهدى، يساعفني بالهفاتة تجرافه، قالوا لي الأعمام جيبنا نشدة، عن هذا المعروف وزقت وصافو، ما نعصيش أمرهم ولا نرضى، وليدات المقبول على العهد نافو. هذا المرة شورهم باقي نقدة، ونشوف الديوان نعرف تقيافه، نلقاها ذيك النزال حطة حطة ودارت بالقليب قطة أطرافه. سعد مع المسعود وحمد في المهدى، وقويسم وطوير في ظل جوافه، حلباوي والرايك من ناس النجدة، وذي المجمع للقرب روق تصفافه. بيت الضيف على الركايز مرفودة، في وسط الديوان زادت لتحافه، للضيف اللي جاي قاصد للوعدة، ويتنعم ويزيد يلقى لخلافه. يروح القيض اللي يملك قلبي سدة، نشارك ببيات يتنحز عافو، من بحر الملحون نقرف ذي المجدة، نداوي بها العقل وتلهفو. الخيوة بين الدواير مسعدة، تشاور على الراي توزن تكلافو، توجد للذبح قطعة منقودة، من المال اللي مخير تصنفو. صاقة زينة قام مبروم الزندة، وصدامة في وسط القوامق ما خافوا، شبان وشياب زينين الشدة، شبان وشياب زينين الشدة، وتبعوا هلهم في الخصايا المحافو، يحفظهم ربي يدوم سعادة، ويعطيهم خيرات من كنز رفافو، مثل النمورة في البراري صيادة، ولا عقبة ساكنة روس جوافو، القومان مخيرة عود وعودة، وعليهم فرسان همة ينضافوا، سرجوا بالمجبود وفراش وبدة، وركابوا لماع سوى العرافو، يجيبوا علفات زينة مقدودة، طيورة مصبين من روس جوافو، ومكاحل للريم مدفون وزندة، ومخدومين ظراف في يدك يا خفافو، تخرج منهم نار مقلي بالصهدة، وعلى روس الخيل نبق كشافو. بو سبعة ماهوش ناقص في العدة، وصوته دودة في الجبل هز رصافو، ونواعير على الرواحي مشدودة، يجرح بها العانف تقلافو، يسقم في الحين ويجي يتعدى، حرقوه الشلطات في جلد أطرافو. نساهم حرات قيمة مرفودة، تعاون في الزوج، تفرح بضيافو، توجد الأرزاق ما هي جحادة، تمجد في الزوج يعلى تشرفو، ما تكشف الأسرار ما هي عوادة، تحافظ على الدين تعرف توقافو. حتى الراي تعود للراجل سندة، توريله كيفاه يعدل تصرافو، لون الريم اللي معاشر في الوهدة، متضيل ماهوش باقي شوافو. هذا هو وصف البنات المقدودة، بنت الصيل لي والم تكيافو، لي يحضر منا يأد المعهودة، من بكري ذا العرش شايع بوصافو، ما تديها رياح سرعة مزنودة، ولا فتان يحد ما بين أعطافو. لا موجات تهز سد ومقصودة، ساسو فوق الصح صمي تستافو، ربطوه الأجداد وقراو العدة، وداروا له عرصات شدت تزرافو، يا سامع مانيش نفخر بزيادة، وسال اللي عرفو بلولو تنضافو. عبد الله كمل بياته يا سادة، وباقي دعوة خير تخضار أعرافو، نرحم الشيخ في ذيك الرقدة، ويتقبل ربي منا تلطافو. الشهر التاسع فيه تاريخ الوعدة 18 و2000 تميت اهدافه، وصلاة الحبيب مزينها وردة، ونختم بها الكلام وتنضافوا. سلام الله فيك الحاج.